أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين মাশাআল্লাহ, অনেক সুন্দর হইতেছে তো। আমার থেকে দিয়ে আপনারাই ভালো পারেন। আগে জানলে তো আমি আইতামই না। হ্যাঁ, এটা কথা। তাই আমি ভাবছি পোলাপান মনে পারে না, কিছুই পারে না মনে হয়। যাই একটু শিখামো, আমার থেকে দিয়ে বেশি আপনারা পারেন। এটা কোন কথা হইল? আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين